iyadoo dhowaan uu magaalada Buuhood la soo gaadhay hoggaamiyaha hoggaanka badbaadada iyo xoreynta gobollada SSC Salebaan Ciise Axmed Kaar xagla toosiyay kadib safar uu muddo sanad ku dhow joogay dalka dibaddiisa ayaa maanta waxa uu meel fagaare ah kula hadlay dhammaan dadweynaha reer Buuhoodle xagla toosiya ayaa ka warbixiyay safarkiisii uu dalka dibaddiisa ugu maqnaa waxaana uu sheegay in xilligani ay dardar gelinayaan howlaha dhaqdhaqaaqooda suugaan idinku gaarsiin maayo gabay ee waxaan idinku gaarsiinayaa ah madaxweynaha SSC oo waanu ku sugaynay in badan baa calanka kuu baaliday shacabkaanu kuu garaacaynay wacyi badan baanu soo maray wacyi badan baanu soo maray dhibaato badan baanu soo maray muwaadiniin xaqaanu nahay adna waa ku sugaynay waa ku soo dhawaynaynaa asalaamu calaykum beelashaw taagana way su soo baxeen baylka ka cadaata
الله الله سبحانك اللهم يا عليم يا حكيم علمنا من علمك واعدنا من عتبتك واتنا من لدنك الرحمة وهيئ لنا من أمرنا رشدا. SSC كل SSC حرنيمو SSC مدنيمو انت اكتب وحان هذه كم هذا علينا اذا كو امانينا سيدي وناكسني بوشي عبسوه ويسين تدكي دنتي الى هاي رحمت دي ساسيو تلذي ساكو رابيو ويحلاي كاكيريو دينا وانوكو كتيرو الى هاي وحان كبري يا سمري يا ايماني نوسيو وحانو اذلين هاي قيسي اشا اس اس سي وديغان كبو هود لي حقيق ده مركل الدون ايو رك ايو دو مربا قوليستا مروال بابا نوغلان وحانو يدين كغبحني هل كان وحانو كتغني كوبي يطوانكي نوفمبر لوادي كون يطوانكي وحانو نمي لبي يلواتنكي سبتمبر لوادي كون يطوانكي سيدانو هل كان كغبحني وحايا هاي سي آذك سيدانو كسو قلينا وحايا هاي سي آذك وقلي أرين تاسنا وحي نو موجي سي دل كينو ينو سن لهين إريد لغا سو قلو إلهي وحان كبرينا إنو إلهي إريد تاس إنو سورة قليو إلهي إنو لسانو أيري بوت حرا ما داما إنو نهي استيد حرا وحانو عمبارينينا dadkii aflagaatada inoo geystay inagoo halgamayna dhiiggeennu habac leeyahay lahaa waa shabaab dhulbahanti waa shabaab maxaan ku idhaahdaa ee annaga iyo walaalahayo somalilan bay rabaan inay isku kaayo diraan waa cambaaraynna dhaleecaa la hasaaro anagu safarkayagii waxaanu soo hoynay baan oran karnaa guulo aad u muhiim ah waxaa ka mid ah SSC guul SSC midnimo waxaanu oran karnaa guulaha soo hoynay safarkayagii dhibaatooyin badan oo xagga qalinka laynoogu geystay baanu qalin kaga soo guulaysanay beentii laynaga sheegay ceebtii la damcay in laynagu sameeyo waxaanan ahayn ee la damcay in laynoo turjumo dhammaan waxyaabahaas guul baanu ka keennay waxaanu kasabnay qaar ka mid a UN-ka in laga eriyo shaqooyinkoodii soomaaliya gudaheedana laga qoro number sone garaato laga qoro taas baanu soo hoynay waxaa kale oo aanu si diiran mar kasta u taageeray jiritaanka iyo midnimada ummadda soomaaliyeed haddii aanu la kulannay haydmo muddo yar kadib waxaan isleenahay run ahaantii halgankeennu wuxuu ahaa mid wada jira markii dagaalku socday waxaanu usoo hadlaynay daqiiqad daqiiqad ciriyo dhul meeshii aanu kaalmo kala hadli karnana waanu kala hadlaynay waxaan qabaa dad isku uura isku aragtiya isku afa inaynu ahayn waxaan rajaynayaa ilaahay idankii muddo gaaban kadib inaynu waddankeenna inta inaga maqan aynu soo ceshan doonno si midnimo leh dadka meeshan isugu yimi waxaan ugu baaqaynaa haddii la yahay waxgaradka haddii la yahay haweenka haddii la yahay ciidamada haddii la yahay culimada aan dhammaanteen samaysanno
مفاهيم عصب عن سميسن مفاهيم عصب عذو اللي بطور كذا يكون قادته إن شاء الله واحد رجعيننا شروينين اللي يسوي من طوانه أنا قشير كاس معانكو إلى هذا واحبضاً ونييري شريتانك أما قانونك أما استركتشرك أنو ديسنين رونهانتي ويشيرتي هاسياشي وحانو قتنا سولي وحانو قتنا سولي برنامج كيني أها مدني ماذا أيانو قتنا سولي إلا إذا كي وحانو الرجالينا إنت أنو قتنا سولي إلا إك إن عدوى لبا أيو تناسوشو وحانو سلينا هاي إنا يكسو غيب قلي دونان داد إيه داي سنيا الحق إنكا ودنبي كاقالي وحي نكو عفينا إلهي إذن كيس وحي نكو عفينا مثل ما داي ندوني نو وحان قصو دوينا عدوان كمي حلوانا عفوا الله وسيرك وخفوطوا يا أساسي عمر شامع السلاباوي ورجع حتى تنمي وفتي لك بجاء السلام عليكم ورحمة الله وبركاته دمان شعب وينها قبل كعين وككوبا عضال وضيال أرضي هولين سعادة دمان تيب وحر الله يهل السلام عليكم ورحمة الله وبركاته. كلدي بيجي تحت. يا عبد هذا ويني. إن أنا ذكرت يا قوي الله. كون كم عارن أي شو شو تحل. وما دين تعلق. آه ذدوينها. ما قال يبوه هذا. أبي أنا اسمه ذكر. هذا وين تين تا. نبغى يعني مروي. سيدنا سعتين. Anak ini kalau bukan maknain, mesti orang maknain lah. Bukan pun maknain, kalau hari sesi, kasihkan arima Allah kepada agam internasional juga, orang wah pedang kasau kapanai. Sudah kalau bukan ku amalina, syabuina harus melakain, bukti, iyo. عينتي هي هلقن في عيون كلام سيدي يسود دفاعين سيدي كرامة أول عليين سيدي يدي قوضة أول عين إن يقوضة الدفاع ذان كاس أوعى أرين أمرنا بالليلة وكرين إن ده على وفرطي اسمه تسيس فربضان أو إنتي ضمبة لأيه أمني وإن بريه وراه كل هان شرين ده قال لكن هذا يرتو إن ده دفع جدوس واحد ستين وواحد جدوس أمارة إنه وواحد بقول له هان ستين وواحد كش على أنا غير برو ولا يه الكود ده وعندكم تعسير قدرنا لما مشاهدين في دراويش كيدي قوضاو مرين دفاع الدل كودا كو قيريو دي دقال كي كان شعلا وعن ودعي إنا وإلهي وبرعي إنا إنو الحاج كودا وحبا وعاوضا ما يسترو وعاوضا كودا وعمي دقال كا وضغطين وعاصمة قبل القعين وهوية الاساسية ومركي وقانك الاساسية أمامه في الاساسية لدي صورة سيدنيرودي وماشي فواد وصورة ويسي قاتمي وعن ذي شيئية هربوها الله هديها الشيطان مقالك وقلبان تليها وإذا كم يران ما ملكا تقلها سيدة دراتي ما أنتنا هذا الشيء تاعي هذا ما من تاعي أساسي وين بدا كم غرام قلت عين وين بدا كم غرام قلت عين وين بدا كم غرام قلت عين
الله الرحمن الرحيم والسلام السلام عليكم ورحمة الله وبركاته وحالا بقف الحساهي الشعب كله يلو غرح لكل شيء قصوا بحيين ومسود ويان السلام الله وغاشة يؤلاشة دولك عين شركة ليس وقبشا دمان شعب كنا السلام الله انت امريكا كجزء وعن مركبة الرئيسة ما هذا علمية هاي أدى MSF هولند ومغطي هاي أدى يلو الرئيسي مدري كودي الله عطيك السلغون كوكا سوراني بربر سوراء هاي أدى يلو الرئيسي سي أوفيشل أبو صادرته سراكين سرسارة سيوه ويانان لوشة يباهي وشعبك ملوك العين عالم كلاشي يقول انتقال كاسي اي ديان عالم يتاني كلم او نبت جميل يسوعي وكنت عاي وعالم علينا يا رنفاس ملاحظ يقصة اتي هيا دائما سبهولم وما يلوك اي دونان هيا راكا وربخلصة هي وحا يكور كين دولكا وحا نكرو صوبيين انها دمان هيا راكا عالم كنت إلى أي مازال وحلو غطان ضفك الضيوان كثيرا كان رسل ضاهية نقرة إن هيا رأس مازال إنت عملك أسيسك إنت عملك أسيسك وحوي مامو كأسسي ومامو شعب كلستي ومامو شعب كهدى تاغانا غراحة تاغانا سمايستي ومامو كسوايسان مرادية هرمر وسيئة من ذلك المغنين وذلك المدين المغنين وهي لكل مغنين إن إنا نعالم كأشياء نباهدين إنا ندولة الصوماليات قارسين باهدين وانا قارسين ووابتي هذا لها عالم كأي دولة الصوماليات من يسوبنا وانا إنا يمني إن شاء الله وهي لكل مغنين الله بشارنا إن المهنة هلا واحد رشوف إن هلا عافبات إن هلا بيوت إن هلا مرجليو إن تاسمه مكتوب على إن كانوا صغيرنا وأنا رجلي ما إلى مقابل ما أنا أكيد أنا ما بقول شيء هذا من عين بس جوشو حق إن شاء الله وأنا أقول سيرنا ما من كلمة أنا أقول لك دولتا سويساس وحسا بسم الله الرحمن الرحيم جل العدالة كله وحانا بعد يا رجوك الحصان هاي صدوين تيمة وحان شهر هاي وكل حصان هاي صاحب كي عمر مجر سميالك يا حبون وقلوا بعان تكوش في رمان تبوه الله ما لها رأي انه بعان تكوش في رمان تمجر تيم وحانو كل حصان هاي قدو لغم قالوه ولكن تجلي ويسي على رفاس وأي هو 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 كبرتان شركة دي بانتي اللي سيدي من ايه واستراتينا وإيا عمو ابنه وحقالة هلا بحسابه أركسانة دال كبيرة وحي مسكوغ نهي مدينة وحي مسكوغ نهي هارو ماركينا إنه مكاشا غينا إذا لو شغينا سا إذا رمركي ما كشغينا سا ما تفتو هذا إنا نمره كشغين هذا إنا رسكنا بينا بسم هذا إنا نمره تارا على المياه ما يبسم هذا إنا نمره أسبتالي بينا كشغين إذا نعم مقام أو أي نسوغنا ما تفتو فحلو بأي إذا إنا نمره إسكاشا نمره إذا إنا نمره بدك سوماريات
يبشون كراسة على يد لطر فلو إلى معلمه إلى شامعة السماينة ومركو هالك أنك يبقى الدكس يسري وشامعة دراء كتقرأ إنك إيراتها الله أوشاس وقال إنها هدي الله كبير وحوي وحي أنه وعن قلق الرواق لنا وعن دلالنا لكن بشو يدك على ذكر الرائلات كعدان هو حق السطان هو الله ومجال أدوين وحي كتا على حدود وحي محمد مع الدولات دعا من درس كمي تيفيا سويتا مدسنا وحالي نوغا باهية دينا عاشيشة ايتوبيا رأينا المسنا ومجال أدوين نقالة معاي نور بسوين معاي نور بسوين الدولات وين إثيوبيا فإيو يبرم بالهيلة يا عديد يا عكر الله بصو أمن جينا كسوق ميا ورمر كينا ورمر وين باين أو بس وكرنيا وكوك وحال ذكوا ذكوا ما رجليا إلى إنه بسنو دين عاص ومجالا من دين عصوما عليا سوى غير العادي قال له بسوي من وين مدا إلى مكدسنا ومجالا هو إنه لا يسكره ما يسكره عليه يا مسكح لي يا رأي دوغا هيد يا لينو هايني هايني توبيا هو غير سنة توبيا هو دخانوه هايني توبيا هو غير سنة وبنا هايلا بسه وحبا لن بينا دعا أول هايد دولة دي توبيا هدي هايلو حقا بسنة اسكولي كيني لهاي شامع ذا لكيني لها اختلا لكيني لها وحبا لن بينا لكيني لها مركا ودوم وين مكتب سنة ايه هلا بسبوع ايه تلك عصنا وايد كفو كردي انا اقول وقوه رأيك بسرعيات هلا كدو كوتر بكتب ايه وحام ايه خرطة اجي كابتان كدفو قبل كعين شو هذاكتين دفو قبل كعين وحام اسوي بيين شركة رأي غانة شربيريتك فإذا استوى صوالي الله وطلع قرر يا إذا كتب فقط وحاجره ذات كوعة دايستي فلا ربوها لا ربوها لك دعيني إذا كان صوهر تاقي إن شركة بوها ما لو غبته أنا مرسع سلوان إيسي وفتداء وحاجه أبوها اللي وحاريني كتحسيني يا إسم الله يا ذات كوعة قرر كير هبوها اللي قولك عين كم من نوع الشركة ما غبته الحرام الضوالي إن شركة فيها ما لو غبته كل تاريخ له صواليات تاريخ له قبل لذن كسو الدينتين كسو النولادي آية هذا الإيم كي كتاقي جنبه وقلالي مركب جميع الجلالي ولاش ابوها الله يوديكي هذا العربي يو بسير شعب بيت ما هو قال هذا ولاش ابوها الله وين دي تين يجا رفاعنا ان الله يسكار مكتب وحال الله يجا بتاكي من حدية حدين لا يرى هذا ابوها الله وقبل كعين الدقمو اما تورا كمينا ايا شركة الله غبان ايا وين الاخبشان وين انا نقر هبتان كي يلا الرائن وحان دي شيء يا وحجرس بربضن وضد هبوه اللي هي رصو حريرين أيام من نوعه يلي إدقار أيام ثلاثة إسكار بوه اللي دفاع قبل كعين رسوكينا مع إدقار أدقى علي شو قبلها يوليش يا أرضي قاية كي خوري يستيع علم وما يقرين ثلاثة من تلسك الحيسة وحان الله يا حي وحان الله شيء شركة إن دادة إدقان إنه هو إنه إنك أي إسلام في الشركة وحال لابد من يكون لنا فرصة ماذا؟ إلا صوت من يكون لنا كتب بالبعان توتك مركة بالبعان توتك تان ثلاثة يمس فرصة ونغنو يا واحد داي قوان قاتل خالد بيقى لين بان ليه إبدا تيرا نغا طالا نغا قوان خالد بيقى شيء أنو حان الله يا عي هداي سوون نغوتو قوغيشا ورطا مركة وروحا بلاني نوغا قوغيشا هدير إسلا قرتين المدقنو وفي فريق سوي هاي سموتشيو وحرمنا
kastaba ha ahaatee hoggaankan ayaa waxa imaatinkiisu ay ku soo beegantay xilli la rabo inay deegaanada SSC uu ka qabsoomo shir wada tashi ah oo ay dhammaan isugu imaanayaan dadka ku nool gobollada Sool iyo Sanaag iyo Cayn, shirkaasi oo aan weli la shaacin ilaa iyo hadda meesha uu ku qabsoomayo. Xamse Xasan Geele.